سلام علیکم بیننده‌های عزیز گرامی، امیدوارم که خوب و خوش باشین، صحتمند باشین، کنار فامیل دوستای خو روزای خوب را به سپری کنین. دیگه خوش آمدین در یکی از ویدیوهای جدید از ما. امیدوارم هر جای دنیا هستید سرحال صحتمند باشید و دمولگای شم خوب گرم باشه. اینجا کم هوا یخ شد، البته امی چند روز میشه دیگه. تیر ماه ساله طبق که مینگرنید در قسمت ها یک درخت های کم بلگایش زرد شده. دیگه امروز هم است 14 میزان، البته 13 میزان یک مناسبت است. اگر شما در یاد داشته باشید، مطمئنم کسایی که در افغانستان است این روز را زیادتر خبر داره که کدام روزی، یک روز بسیار بزرگه به اصطلاح. و کسایی که هم در خارج از کشور، امیدوارم که ما بلده از نام اطلاع میدیم که امروز یک روز خیلی بزرگه، روزی معلمه که از طرف خود دولت امی 13 میزان به حیث روز معلم انتخاب شده. و متاسفانه دیروز ما یک کم مصروفیت داشتیم، رفته بودیم قجور، بعض خرید از چیزا داشتیم. دیگه دیروز نشد. امروز به پاس امو گرامی داشت از روز معلم یک کیک گرفتیم، یک برنامه ساده گرفتیم تا امی آقای بهیج رش تشکری کنیم که آقای بهیج مکتب که استه استاده، چند سال میشه. دیگه به پاس خدمات شی اشی تشکر قدردانی کنیم. دیگه اینجی یک دنه نفر نو آمده بیخ مه فهمده میشه. سلام میرزا حسین. سلام، سلام. خوبی؟ سلامتی؟ جان تو جور بخیر، سلامتی، اوقات خوشه. تشکر، یک سلام خاص. امو کارتن را زیرش بکر که یک زمان تانه پره. راست گفتی، ما از این کار چندان خاطره خوش هم ندارم. او یک دن کیک دیگر تا سید آمد سلمت آوردی، او در راه تیتی شد. بیا ای طرف کم بیا که کم به گرمی باشیم. آره. ما اگرچه کم خوب شمیم. آه، خیلی. خب، دوستای عزیز، سلام تقدیم همگی شم، امید که صحتمند باشید. امروز خواستیم همی روز معلما را میتی یک تجلیل کنی، البته خیلی ساده همونطور. بله، بله. دیگه مو زیاد نمی‌تونی از او دنگ پنگ کنی. آره، از شون از شار دوری نه؟ از بازار دوری. شار نزدیک باشم، رقم رقم شی بلد نی. آفرین، مو گفته چیز که در دیهات زندگی ده. آره. رقم رقم شار بلد نی، نه؟ خیرم ساده است، او زیبایی در سادگی موگه. آره دیگه. آقای بهیجم لاله ما، لاله که چیز مو که میشه، او هم کس معلمه در خانه. دیگه خواستیم که روزی آقای بهیج تجلیل کنی. آره. دیگه دمی بهانه یک دور همی میشنه آقای خوشحالی میشنه، نه؟ خوشحالی میشنه. آقای الزاده و آبی نوری از یارم دعوت کده، همدم در خانه شیشته. آره. دیگه مال می کیک رو ما هم گرفتم از بلو ایر ده یخی اشتدم که آو نشنه. آره. ایرم گرفتم اینال ببری دیگه. خدا کنه که جور باشه مو. این جور نه، این جور سیک دم. خدا شکر. می‌خوای واز کنم؟ نه، نه، سید. خب. ایر ببری دیگه، بریم این میر خلاصه بخوری دیگه. آره. یک دور همی شنه، یک تجلیل هم شنه از روز معلم، یک چک چک کنی بلده معلما. آره. دیگه البته نگفته نمنه که روز معلم رو بلده کل معلما تبریک میگیم. دقیقاً. دیگه معلمین عزیز، واقعا تشکر از همگی شم. سلامت باشید دیگه. از طرف از ما از تمام استادای تشکر، چی استادای دوران مکتب، آمادگی کانکور، دوران پوهنتون، دست شم از همه، دست همه شم از رای دور میباسیم. امیدوارم هر کس که ویدیو رو مینگرنه دیگه از طرف از ما یک سلام خاص دیگه ده همه شم. دیگه هر جای که هستید خوب و خوش باشید. دیگه مو کم کم بریم ده داخل. البته ما یک خاطرش خیلی جالب دارم. یک استادی ده پوهنتون داشتیم ده نام استاد، خو نامش خوب نیه بگیم، باز استاد رادیولوژی بود، یک مضمون ده نام رادیولوژی است. او خیلی همینطور سخت بگیر بود به اصطلاح، تقریبا نصف صنف را چانس داد دیگه. ما به تمام معلمات تبریک میدیم و حتی ده امزو استاد رادیولوژی هم تبریک میگیم. خیره که مو قدر مور اذیت کرد، اره، مور جور داد. ده امزو هم تبریک میگیم، اون به خاطر خوبی از مو هم کار رم کرد، نه که مثلا اینا بخوانه، چون مضمون رادیولوژی یک خیلی مضمون مهمه دیگه، از او خاطر نه؟ دیگه حتی ده امو استاد مضمون رادیولوژی هم تبریک. دیگه بریم کم کم خانه. دوستای عزیز، قد از مو باشید که مو دیگه بری تجلیل کنید دیگه، شما قد از مو باشید. آره، انشالله. بسم الله، بریم. عزیز اینه چای هم کست آماده کده، کیک آماده کده، چای آماده کده، کبرا گلی و آبی محمد زکی جان، دیگه آقای الزاده از نام ده خانه، دیگه مو همیار ببری، بخوری دیگه، به اصطلاح تجلیل کنی، نه؟ خب، شروع. خب، بینندای عزیز، اینمی کیک رو ما مریم در وسط مجلس میلو. باز ما دیگه وظیفه هم خلاص میشه، تبریکی هم گفتم نه؟ دیگه ما از بعد فیلم برداری می‌کنیم دوستا. آره. از ما هستیم دیگه. آره دیگه، دکتر صاحب هست، خودش می‌گفتم دیگه را. بسم الله پیش. بسم الله یا الله. سلام علیکم. و علیکم السلام. جور باشین. سی کو دوستا، کلگی جمع. خب، همی کیک را مینجی بیلی از گرد ورش چور کنی کلگی. بخش کیک است. ما واز کنم که می سالم است، صحتمند است یا نه؟ میرزا حسین سه چپ کرده یا این فجر است؟ این دفعه چرا مرده لاله؟ این دفعه به خدا معلوم. او الهی خوب شم ده خیر کنین ده. بسم الله. خوب نوشته مشته شم بود تو سالی. الان ده ای رای دوری قص. از حضور دوستای عزیز، این تا این ده دیس کرده آورده مقصد. اینا لیره که بور مشد از اخت بله کارتن شی نه. گفتم معلم عزیز روزت مبارک. آقای بهیج دیگه این روز رو بلده تبریک میگیم. تبریک باشد دیگه این روز. سلامت باشید. علی گو برد فرار بیری دیگه که این که در خانه تیت بشه. چای مای هم آماده کردین دیگه؟ جان آماده دوستا. اینا مو جمع خدمتگارا بال شدی دیگه. شما خدمت نی؟ امروز باید میشیشتید، ما خدمت می‌کردیم. وقت رسولی هم شده دیگه، می‌گیدمی. ما میشیم اینجا. اینا لالای تو هم کیک رو بیگر که ما هم دست خور اوار کنم. حتما هم کیک تو سر بشه، تو کنه. ای تو پشت ما شم شونون جشته دم گفتم که چیزه. خب. شمس تبریک بگی بله. ای که می‌تونم. شمس کدام شد نه؟ نه، که امیر فاطمه جان. امی کم چرب دره، امی یگو قاب دیگه باید زیر شی. اما چه قابی؟ واشت امنی کولا. بلو. باشه، نمی آصف که هسته؟ بیا امور جور کو. آصف. دانه زی نه، یک پلته دی و سیم نه خود از کش نمیگه. انفجار میشه. امور تای خود بلدی چند است. کبرا جان، یک دست خو بعدی از وا بایو از وقتی یک شوار بیدی بخوره. بال شد دیگه. یک چهار دانه، دو دانه دیگه و بس. اره زیاد چی دود منه. کجا فندک شد؟ اول رزگار روشن کو، گو دیگه زود خلاص میشه. خمزکی داغ کاکای. تولد از کی است؟ بچه. بچه. میم روز چیز خیلی محمد زکی. آتش. اینا دیگه اشتا. ایشم روشن. اوشی. کیر اگر ما روشن بکنیم. نه، او اصلا در میگره. دقیقه کلتر می‌کنه. بله. محمد زکی چک ده نه؟ چک ده محمد زکی. خب، بسیار خوب. آقای بهیج تبریک باشه. تبریک باشه. روز معلم بلده شما تبریک باشه. لاله جان تبریک باشد روز معلم تو. تبریک باشه. سلامت باشین. خاموش شد، وای خاموش شد. اوی شده. خلاص. دیگه یک بود دیگه دوستان. او دو که دیگه حضور خلاص شدی، رزگاهش سیل کن. آره، نه، نه. امو رو میرن خیلی نه، مال بدیم. نه. خب. ما محمد زکی قاطیش هم بپوف. سلامت باشی، جور باشی. پوف کو. محمد زکی پوف کو خدا تای. معلوم نیه محمد زکی چه رقم نماز فرض. اینجا به خواجه بشی. آفرین. بیا. کیک را شخ کنی. امی رقم غیتنل دی خوش نداشته، امو بازی. سم شدم با. خب. اینا لالای مو شمای شیره. تشکر از بیخی که امدین، خلاصه جور باشین. این برنامه رو خیز ما گفتی چیز که تدارک دیدین، آمادگی گرفتین. سلامت باشید دیگه. دوستا، دیگه ما هم از طرف خود خو روز معلم را بخش هر کس که معلم، استاد تبریک میگیم. انشالله را که موفق و مؤید باشه در کار و وظیفه خو. دیگه بخش پدر و مادر خو، کل فامیل هم تبریک میگیم. ما بیم همجکی ما را حمایت کردن. دیگه سلامت باشین، تشکر شما. جور باشین که زحمت کشیدید. بینندای عزیز، ما هم از طرف خود خو و از طرف همه امزی مجلس ای روز معلم را برای همه معلما و استادانی که واقعا در نظر از ما همی معلم استاد، استاد یعنی به اصطلاح استاد یک ملت، یک کشور. دیگه اینا رو خدا نگاه کنه، خدا توفیق بده که در وطن خدمت کنه برای بچه، بچه را درس بده، مثلا بچه را باسواد نه. دیگه برای همه استادا از معلما تبریک میگیم. دیگه خدا نیک مبارک کنه انشاءالله. سلامت باشین، تشکر، جور باشین. خب دوستا، مو چون در این موقع یک سری گرفتاری ها زیاده دیگه، نه؟ آره، تشکر از یا که همین قدر آمادگی گرفته. عجله عجله شد دیگه. آره، عجله عجله شد. از دل مو بور نبود، یاد کلگیم بود لالای. آره، ما بهش یک سلام کنم بلده دوستا. دوستای عزیز سلام، وقتتون بخیر. امیدوارم که همگیشون خوب باشین، جور باشین. دیگه دوستای عزیز، روز معلم را اول بلده لالای جان تبریک میگیم. لالای جان تبریک باشه. سلامت باشین. دیگه بلده تمام معلمای جهان تبریک میگیم. انشالله که همه‌شون جور و خوش باشین، دیگه همیشه موفق باشین. زنده باشین. سلامت باشین. خو دوستا سلام، خدا کنه که در کجا هستین خوب خوش باشین. دیگه روز یاتیم محمد زکی جانم مبارک. دیگه شکر که سلامت باشین، زنده باشین. وقت خوشه، شکر که استاد شده. دیگه خدا کلگی ره ده آرزوایش بیرسنه، یا خوب مقام بال یا پایین شونه دیگه. آره، مو هر کس قدر آره، دیگه خدا رو شکر ده ای روز. آره، دوستای عزیز، ما به نوبه خو سلام میگیم. آقای بهیج روزی واقعا بزرگ را تبریک میگیم. ما قبلا ده بیرونم تبریک گفتیم ده همه. تشکر. بلده تمام استادایی که واقعا خدمتگار واقعی جامعه، بلده ازونا هم تبریک میگیم. دیگه یک چیزی که ما می‌خواستم بگیم، متاسفانه در افغانستان امی معلم را فکر می‌کنن که انمی پایین ترین شغل انمی معلمیه مثلا، در حالی که ما فکر کنم یعنی بزرگترین یا بلند مرتبه ترین شغل کس ده معلمه. کس که مثلا در مقام بالا می‌رسه، حتی رئیس جمهور میشه یا مثلا وزیر میشه یا مثلا معاون میشه، والی میشه، شاروال میشه، یا مثلا دانشمند میشه، یک مخترع میشه، یک کاشف میشه، یا هر چیزی که میشه، به اصطلاح دکتر میشه، انجینیر میشه، همه شی همو به اصطلاح معلمه که اونا را درس میده، به اصطلاح یک چیزی نشان میده، زحمت می‌کشه. دیگه ما واقعا این روز رو بلده تمام استادا تبریک میگیم. واقعا تشکر از همه استادا. ما ایتی میگیم که بزرگترین یا بلند مرتبه ترین شغل معلمیه. درسته در افغانستان کسته یعنی زیاد قدرش نمیگرنه اینجا، متاسفانه این فقط دنبال شغلای میگرده که اونا به اصطلاح میگم درآمد چی بالا شه، بعد مالی داشته شه. اکثریت هم که مثلا ما بلندترین نمرات در کانکور می‌گیره، طب را انتخاب نه. خاطر چیست؟ خاطر از که افغانستان بدبختی زیاده. دیگه میگه هر کار، هر رشته دیگر انتخاب کنم ممکنه یک وظیفه، یک شغل ده گیرم نیه. ولی همی مثلا طب را خاطر از انتخاب نه که به اصطلاح همی را انتخاب کنم که تا یک نان پیدا بتونم. ولی در مجموع اگر فکر کنیم تمام رشته، تمام چیزا که است یک چیزه، ولی رشته معلمی واقعا بالاتر از همه شه. دیگه این روز واقعا بلده تبریک میگیم آقای بهیج. تشکر، جور باشید. خب آقای بهیج، تبریک باشه. سلامت باشید. این روز بله استو. جور باشید. واقعا یک خدمتگار در جامعه هستین. من بله معلمایی که واقعا زحمت می‌کشه تبریک میگم این روز را. این روز بسیار یک روز خوب و خوش داشته باشد. سلامت باشید. سلام. سلام بیننده عزیز، خدا کنه که جور و خوش باشین. دیگه لالای جان روز تو مبارک شنه که امروز شکر روز معلمه. دیگه روز تمام معلمای جهان مبارک شنه. خدایا ره نگاه کنه که اینی زوزدار دیگه در راه نیک درس میدین و چارگو. امینجی شاگردای لاله ما یک فرشته جانه. آره، یک فرشته. منظور حسین. منظور حسین جان، فرشته جان دیگه این میا شاگرد. تبریک بدی ولی استاد خو. نه، او پیشتر او تبریک گفته، خیره. به تشکی تبریک. محمد زکی. نوبت از من. آره، نوبت آبه محمد زکی من. خب، سلام بیننده عزیز، خدا کنه جور وقت خوش باشید، خوش آمدید. دیگه تشکر از تمام معلما، از آته محمد زکی هم تبریک باشه روز شی. زنده باشید. خدایش خیر بده که استاد چی داره؟ استاد چی داره؟ استاد درس میده. خیلی درد سر داره نه همین معلمی. آدم در نظر از ما تا که مثلا یک چیز را تجربه نکده، فکر کنه خیلی آسانه نه؟ ولی فکر تو یک روز اول که بری در پیش حتی یک جمع کوچیک هم که باشه، اونجا بگی یک چیز ولو هم که یاد داشته شی، هم یادداشتگی تو گفتن نمی‌تونی که مثلا سخت آوازی که خصوصا شاگردایی که یک شاگردای فهمیده تا جای باشه، در شهر باشه یک کم خوبه نه، باز در دیهات دیگه دوستا هم شاگردا کس یک کم شوخه به اصطلاح، کنترل صنف به اصطلاح تا اونا را یک گپ بفهمین نه، خیلی سخته دیگه. بعضی این چیزا است دیگه. آتیم خود چر مکتب نموره. آره، مثلا میگم مار مکتب رای نه، آتیم که خود چی مکتب نموره. بعضی هایش حتی ما شیندم در قید تفریح بور میشستن خانه رای میشم، میگه کجا؟ میگه مو موری بلدی آب یخ تیغ شده دیگه. بعضی هایش هم هست که میگه آبگانش که بازی در خانه نگهداری نتونست، میگه برو در مکتب نه. باز اور معلما بشه بازی میده که یا شوخی نکنه و مثلا جنگ شور نکنه. بعضی هایش میگه بابیم که کشته مکتب نموره، مار میگه مکتب. خب، به هر حال تشکر از شما بازم یک بار دیگه. دقیقا که امو صحبت های آقای دکتر که معلم پایین ترین شغل حساب میشه در افغانستان، البته شاید خیلی کشورها. چرا؟ به خاطر که مردم فقیره، هر شغل مقایسه با مو درآمدی که یا مو معاشی که یک کارمند دولت می‌گیره، باز او را به مو مقایسه نه. دیگه به لحاظ محتوا یا معنایی یا باطن یک شغل را مد نظر نمی‌گیرن. ما یک روز امرای یک کس صحبت کردم، گفت چیز کار؟ ما گفتیم یک ریزه معلمیم در مکتب، گسبا مروم چاشت نهیم بازو. آیا از معلما تور است؟ آره، گفتی نه، گفت نگی، گفت که خوبی شغل از تو یکی سر و کار تو مثلا با کتاب، با علم و دانش. گفت شاید خیلی شغل ها هستن درآمدزایش بالا نه، ماهانه پول هنگفت می‌گیره، شاید بالای 50,000 و 1 لک و زیادتر کمتر. خب یک معلم مثلا شغل از ما هست، معلمی می‌گیره 8500 افغانی ده ماه، یعنی می پایین ترین شغل دیگه. و مو خاطر بازو گفته که درست وجه مالیشی یا اگر از لحاظ معاش مد نظر بگیری، معلمی در افغانستان بسیار یک شغل پایینه، ولی محتوا یا مو پس منظر از این کسب را اگر مد نظر بگیریم، شما کسایی که آینده از امی جامعه را، مردم و کشور را تربیه نید نه؟ آره، به مو خاطر گفته تو همیشه اگر به لحاظ اقتصادی ای رو تنها مد نظر نگر، او طرفش هم فکر. ترایش مانگ نفهم، مانگ خیر دیگه معلما که چیز گشت توی. امیر ما خب، دوستان کیک شخ کو که یعنی بیچارگو کس از طرف کیک سیل. دوستان دیگه از این صحبتات طولانی شد. روز معلم نیه، یک روز معلم نیست کاره. آره. خب، البته کی هم منده؟ کبرا. آره، کبرا گل من در سلام. مایک بده. آره. مایک رو سو بیل کبرا جان دور. خلاص. اینه. خب دوستای عزیز، سلام، امیدوار هستم که جور خوش باشید. روز معلم را اول بخش لالیق تبریک میگیم. بعد از او بلده تمام استادای جهان، بخصوص استادای که ما را درس دیده، پیش شاگرد بودم، بلده کلگیش تبریک میگیم. انشالله که کلگیش جور خوش باشن در هر جای دنیا که هستن. سلامت باشید. تشکر، زنده باشید. خب لاله دیگه. مایک شد دوستا دیگه. البته بخشش باشه، اینجی در بک‌گراند نفر خیلی زیاد از اوستون ریزه قدره، اینا میمه اینه به اصطلاح دیگه. ما دیگه با اجازه بیخی امی ره بریش کنیم بخیره. آره، یعنی می شم شنگه جمع کو. این زوزای رضا فقط منتظر خوردن شه، خب؟ آره دیگه. بسم الله الرحمن الرحیم. گلایش هم اما سلا. گلایش هم کسته چیزه. وار منین زی قابنگه. ما محمد زکی. نه، یا ایش کسته پلاستیک یا. ما محمد زکی دیگه میر بریش نی بخیره. بسم الله الرحمن الرحیم. دیگه بسه نه؟ خدا تای کمک شو. یک کمکش بریش کو. خب، من یک دانه قاب خالی. قاب خالی، اشته اینجی. یک چند چیز هم بدی، پنجه. اینه. خو، از این بر. اول خود تو بخور کی. این قطعتای مخته. قطعتای مخته. خب، اول ددان بچت بدیم یا؟ ایر بدی آخر. نه، خیره. نه، لقمه کتایه. من یه ماندیم. شرمنده شدم. خیره. خب، دو دفعه لذیذ بیل خیر. معلوم نیست. بیا، اول محمد ذاکر بیا. باش خیر. بیا. یک دو بخور. خیلی دیگه. آبای بیا. شرمنده شدم، نه. من خیر تو میده؟ آره، لاله میگه، لاله میگه. شکر. جور باشین. خب. اینا بچگاه زر زر بیدی که بشه. خب، بیدی درو که مانگه. یا میر دکتر تو دیگه زحمت چی بیکش، خب؟ آره. باش، دی طرف ما کم کش کنم ده. یعنی زوستو، جان زوستو به خود خو بیشین، خب، در خانه باد باش. یا خیر. چیز ده کمر ازیه. اون نواش جدا کنم. این ده کجایش هسته؟ چاقو تو بدیم. اینی دور ما کمال لاله سر. دوستای عزیز، تشکر از اینکه تا حال مور بیننده بودین، یک جهان تشکر. دیگه بازم تا آخر ما یک دفعه امی روز بزرگ را بلده تمام معلما و معلمای بخصوص کسایی که مر درس دادن، در قسمتی چی در مکتب بوده، چی در آمادگی کانکور و در پوهنتون، سپاس، یک سپاس صمیمانه از اونا درم. دیگه هر جای هستین، خدا شما رو حفظ کنه، آل اولاد شما حفظ باشه. دیگه د پایان رسیدیم دیگه، کیک هم شخ شد دیگه. شاید خیلی ها مثلا در دل شی یک سوال خلق شده شه که چیکار بلده آته محمد زکی یگان تحفه موفه نگرفتیم، نه؟ دوستا، واقعش یمی دوریم از ای بازار، به اصطلاح دوریم. خیر، مو بس. نه، البته ما خود ما هم دوستا چی کنیم، یا تصمیم داشته که نیم روز صبح گفته که حسین بوره ده موتور ده غجور. آره، تحفه بیره. آره، ما گفتیم لازم نیه، خیره، حیات باقی بود بخیر. می گفت از بابای من خیز بود که می گرکشک تیر شد، خیر مثلا. آره. مقصد دوستای عزیز، اینمی کیک رم که آوردم، اینمی رقم از غجور تا اینمی ده بغل خوردم، اینمی در نظر خود چی تحفه دیگه. خوشی باشه. تشکر از لاله. سلامت باشید دیگه. خدا کنه که آقای بهیج همیشه در کار خو موفق باشه. تشکر بازم دیگه. شمورم دعا نم دوستای عزیز، در هر جای هستید خوب و خوش باشید. شمور در الله پاک میسپارم. از طرف کلگی از مو دیگه خداحافظ. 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 سلامتی.